بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میرے سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ کل تھوڑی جہی بارش آوݨ دے نال موسم اتنی صاف ستھرا تھی ڳئے کہ اڄ سجھ دی چمک مزہ ݙیندی پئی ہے۔ جمعے دی ݙیہاڑ ہے، تساں جیڑھے بھرا وی جمعہ پڑھ آئے ہو، تساں سارے کوں مبارک ہووے۔ اللہ تبارک و تعالیٰ سارے کوں توفیق ݙیوے جمعہ نماز پڑھݨ دی۔ شروع کرن ویڈیو، اوں کنوں پہلے ریکویسٹ ایہا ہے کہ چینل کوں سبسکرائب کر گھنو تے ویڈیو پسند آندی ہووے تے اینکوں لائک کیتا کرو۔ پچھلے ݙو ترے ݙیہاڑیں اچ میکوں مایوسی ایں تھئی ہے کہ میݙے سبسکرائبر پچھوں تے تھیوݨ پئے ڳن، کم تھیوݨ پئے ڳن، یعنی انکریز نہیں تھئے۔ خیر، اے محبتاں ہن، چلدیاں رہ ونڄن۔ کہیں کوں کہیں ڳالھ پسند نہ آئی تاں او ان سبسکرائب کر ڳیا، اے اوندا رائٹ ہے۔ جیڑھے نال ہیوے ساݙے، اساں تہاݙی خدمت کریندے رہ ویسوں انشاءاللہ۔ مسلمان حکمراناں دے وچ ہک حکمران سلطان محمود غزنوی، جیندا سیاݨا وزیر ایاز کافی مشہور ہے۔ دربار لڳی پئی ہے، بے شمار لوگ ٻیٹھن تھئے۔ بادشاہ نے آکھیا، میری ہک خواہش ہے، کیا تساں انہیں سارے لوگاں دے وچ کوئی ایسا شخص ٻیٹھے جیڑھا میری خضر علیہ السلام نال ملاقات کروا ݙیوے؟ مجمع دے وچوں پچھوں ٻیٹھے ہوئے ہک شخص ہتھ اٹھائے، اوں آکھیا، میں تہاݙی خواہش پوری کر سڳدا۔ بادشاہ اونکوں اڳوں تے سݙے، جی ݙس، اے میری خواہش پوری کر سڳدیں؟ اوں آکھیا، جی اسیں کر سڳدا، لیکن میری ہک شرط ہے۔ سلطان محمود غزنوی نے آکھیا، اپݨی شرط ݙسݨ کنوں پہلے میری وی ہک شرط سݨ گھن۔ اگر میری خضر علیہ السلام نال ملاقات نہ تھئی، تیݙا سر تن کنوں جدا کروا ݙیساں۔ اوں آکھیا، قبول ہے۔ ہݨ سلطان پیا آہدے، توں ݙس اپݨی شرط۔ میݙی شرط اے ہے، تساں کیونکہ امور سلطنت وچ مصروف ہوندو، حکمرانی دے جیڑھے کم کار ہن، او تساں نہ کر سڳسو، کیونکہ ایندے واسطے 6 مہینے دا چلہ کٹݨا پوندا ہے۔ تے اے کم تہاݙے واروں میں کرݨ کوں تیار ہاں۔ دریا دے کنارے ٻہہ تے میکوں چلہ کٹݨا پوسی۔ تساں ایویں کرو، میݙے جیڑھے پچھوں اہل و عیال ہن، ٻال ٻچے ہن، انہاں دے واسطے 6 مہینے دا راشن بھجوا ݙیو، تاکہ میں سکون نال او چلہ پورا کر سڳاں۔ بادشاہ آکھیا، کوئی مسئلہ ہی کائنی۔ 6 مہینے دا راشن بادشاہ دے حکم تے فوراً اوندے گھر پہنچا ݙتا ڳئے۔ راشن جیڑھے ویلے گھر پہنچ ڳئے، 6 مہینے بمشکل بادشاہ نے گزارے نے اوکھے سوکھے۔ آدمی کوں پٹھے سوں سݙ آئے، جی سئیں ساݙا کم تھئے؟ سئیں میں کوشش وݙی کریندا رہ ڳیا، لیکن بشری تقاضیاں دے تحت میں کنے کوئی بھل چک تھی ڳئی ہے چلے دے وچ، اونکوں ولا کرݨا ہے۔ بادشاہ بادل ناخواستہ اے ڳالھ تسلیم کر گھدی۔ تے ہݨ اوں آکھیا، میں ولا اتھے دریا تے ونڄ ٻہنداں، 6 مہینے چلہ کٹینداں، ہݨ میں پوری احتیاط نال کریساں، انشاءاللہ تہاݙا کم تھی ویسی۔ تساں ولا ایویں کرو، 6 مہینے دا راشن میݙے گھر پہنچوا ݙیو۔ 6 مہینے دا راشن پہنچا ݙتا ڳئے۔ بادشاہ ݙیہاڑے انڳلیں تے ڳݨیندا کھڑا، جیلے 6 مہینے تھئن، طلب کروائے سی، ولا اونویں دربار ہے، لوگ ہن بے شمار، وزیر کھڑن تھئے، سارا سسٹم ہے۔ ہاں بھئی، ݙس ساݙا کم تھئے؟ اوں آکھیا، کم کائنی تھیا۔ ہݨ تیݙے نال کیا سلوک کیتا ونڄے؟ میݙی شرط تیکوں پتہ ہئی پئی۔ اوں آکھیا، پتہ ہئی پئی۔ ایویں ہک وزیر ݙو ݙٹھے سی بادشاہ نے۔ وزیر آکھیا سی، اینکوں، ایندا چمڑا ادھڑوا گھنو۔ او بندہ پیا آہدے، ایں بالکل ٹھیک آکھیا سی، اے ٹھیک آہدا پئے۔ ولا بادشاہ ٻئے وزیر ݙو نظر دوڑائی ہے۔ او وزیر پیا آہدے سی، ایویں کرو، ایندے ٹکڑے ٹکڑے کروا کے اینکوں کتیاں دے اڳوں چوا سٹو۔ او بندہ پیا آہدے، اے نہیں کھسی ٹھیک ڳالھ کیتی، اے بالکل ٹھیک ڳالھ ہے۔ بادشاہ نے تریجھی دفعہ نظر ماری اپݨے سیاݨے وزیر ایاز ݙو۔ ایاز مطلب سمجھ ڳئے کہ بادشاہ مشورہ گھنݨ چاہندن، میں جو ݙٹھے نے۔ ایاز آکھے کہ سئیں، غریب آدمی ہے، اوں کنے کوئی بھل چک تھی وی ڳئی ہے، تے تساں اونکوں معاف کر ݙیو۔ او ٻڈھڑا بے اختیار ولا آہدا پئے، اے ݙیکھاں سئیں، ہݨ ایں جوان دی ڳالھ ݙیکھاں، بالکل ٹھیک ہے، اے ڳالھ کم دی کیتی ہے۔ بادشاہ سلامت آکھیے تیں کنوں تھیا کیوں مسٹیک، اے تھی کیوں نہیں سڳیا کم ساݙا؟ اوں آکھیے سئیں سدھی ڳالھ کراں، ڳالھ اے ہے کہ میݙے گھر حالات ٹھیک کائنی ہن، ٻال ٻچے بکھے پئے ہن تے میں ایہو طریقہ ڈھونڈیے بھئی ٻالیں کوں تاں چلو ٹکر پاݨی ملسی، باقی میں ایں لائق کائنا ہامی، میں ایں واسطے تہاکوں جیڑھا ہے نا سال میݙے ٻالیں روٹی روزی حیا دا کھا گھدے، ہݨ جناب دی مرضی جیویں کرو۔ اچھا، اوں آکھیے باقی فیصلہ تاں بعد کریسوں۔ توں میکوں اے ݙس، اوں آکھیے کوئی چم لہا گھنو تاں کہ ٹھیک آہدا پئے۔ اوں ݙوجھے وزیر نے آکھیے کہ ایندے ٹکڑے کرا کتیاں دے اڳوں چا سٹو تاں کہ ٹھیک آہدا پئے۔ ایاز نے آکھیے کہ اینکوں معاف کر ݙیو تاں کہ اے ٹھیک آہدا پئے۔ توں ذرا میکوں ہیندی تشریح کر ݙے۔ اوں آکھیا سئیں جان دی امان پاواں تے عرض کراں۔ بادشاہ نے جان دی امان ݙتی، اوں آکھیا سئیں تساں انہیں کوں وزیر تاں بݨا کھڑا ہے، لیکن انہیں the back ground ݙیکھݨ دی کوشش کݙاہیں نہیں کیتی۔ میں تہاکوں ݙساواں کہ جیڑھے آکھیے ایندا چمڑا لہا گھنو، ایندا پتہ کرو پچھو اے خاندانی طور دے اتے قصائی ہا، چمڑے دا کم کریندا ہا۔ جیڑھے ݙوجھے آکھیے جو بھئی اینکوں ٹکڑے ٹکڑے کر کراہیں کتیاں دے اڳوں چا سٹو، اوندی اصل اے ہئی کہ او اوندے کئی خاندان دے وچ، وݙے بزرگیں دے وچ کتے پالݨ دا شوق ہا، کتیاں دا شکار کرݨ دا شوق ہا۔ ہݨ خدا دی شان ہے یا تہاݙی مہربانی ہے، اے وزیر بݨیا کھڑن۔ تے اوں آکھیے اے، اوں آکھیے سئیں اے جیڑھا ہے نا، اے سید ہے۔ اینے تہاکوں تاں مشورہ ݙتے، سید کیونکہ کݙاہیں کہیں کنے بدلہ نہیں گھندا۔ اوں ہیں واسطے اپݨی اصل مطابق تہاکوں مشورہ ݙتے، کسے غریب ہیں کوں معاف کر ݙیو۔ میں آکھیے ٹھیک آہدا پئے۔ اے کہاݨی اڳوں تے ہے، لیکن ایکوں اتھے ہی رکیندے پیوں۔ اس واسطے کہ جیڑھے انسان دا جتنی ظرف ہے، او اتنی جیڑھی ہے ڳالھ کریندا ہے۔ آدمی دا فعل، آدمی دا قول، او اوندی اصل جیڑھی بنیاد ہے، اوندو نشاندہی کریندا پیا ہوندا ہے۔ ساݙے بیشتر دوست آہدن کہ اگر کوئی کامیاب تھیندا پئے یا اڳوں نکلدا پئے، اوندے اتے ڳالھ نہ کیتی کرو۔ کوئی پبلک فگر ہے یا معاشرے دے اتے اوندے اثرات پوندے پن، تے اوکوں ڈسکس کیتا ویسی، اوندے وچ کوئی حرج کائنی۔ یا تے او آپ کوں پبلک دے سامݨے ایکسپوز نہ کرے، خود کوں جیلے او ایکسپوز نہ کریسی، ٻئے وی اوکوں ایکسپوز نہ کریسن۔ میں مناسب ہی کائنی سمجھدا ایسی ڈسکشن کوں، لیکن میݙا سارا ڳالھ کرݨ دا مقصد اصلاح ہوندا رہندا ہے کہ کہیں آدمی دے دماغ وچ کوئی ڳالھ ٻہہ ونڄے، او اوں کنے سکھ گھنے تے ٹھیک ہے۔ ہݨ اساں ماضی وچ پئے ونڄوں تے فرعون ݙو پئے ونڄوں، اوں کنے اورو آ ونڄو، مغلیہ سلطنت دے آخری بادشاہ بہادر شاہ ظفر تے آ ونڄو۔ ماضی قریب وچ پئے ونڄو، صدام حسین یا اوندے بیٹے دا انجام چا ݙیکھو۔ ایویں بے شمار فلمی ستارے، بے شمار سیاستدان، بے شمار لوگ جیڑھے ذلت دی اور عبرت دی نشانی بݨین، او ساکوں سکون نال انہاں دے قصے کہانیاں مل ویسن۔ میں ہݨ پڑھدا پیا ہامی کہ اداکار افضال احمد، اے جیڑھا ناں شوبز دا، 360 کنے زیادہ فلماں، تھیٹر دے وچ اوندیاں بے بہا کامیابیاں، اوندے کولو جمع جمعیت، پیسے پا یا سارا کجھ کائنا ہوسی۔ 21 سال پہلے اونکوں فالج دا اٹیک تھئے، جیندے نال او الاوݨ دی قوت کنے محروم تھی ڳئے۔ دوست پتہ کریندے ہن، آہستہ آہستہ ہر کوئی پرے تھیندا ڳئے۔ 20، 21 سال کون، مطلب ہے، نال جڑ کے ٻہندے۔ آخری ایام جیڑھے ویلے ہن، ہسپتال دے وچ بیڈ کلہا افضال احمد کوں نہیں مل سڳیا۔ او ہک ٻئے مریض دے کٹھے سمھا ݙتا ڳئے۔ اور نہ کوئی والی ہا، نہ کوئی وارث ہا، نہ کوئی اڳوں پچھوں والے ہن۔ ایں حالت دے وچ اوں جان اللہ کوں سپرد کیتی ہے۔ لہذا اے عارضی چمک دمک، اینکوں ݙیکھ کراہیں بندہ ہولا نہ تھیوے۔ میں ڳالھ کریندا پیا ہم محمد شہزاد ویلا منڈا دی۔ اے کاراں شاراں، اے آلٹو شالٹو، یہ وہ، میݙا خیال شیخی دے زمرے چ ہوندن۔ اے ٻاہر گاڑیاں کوں کھڑا کر ݙیوݨ، بجائے ایندے کہ اوندا شیڈ لڳا ہویا ہے، چھپر بݨیا ہویا، اوندے تلے کھڑا ݙے گیٹ دے اندر۔ گیٹ دے اندر کھڑیساں، اندا ویندا کیویں ݙیکھسی، بھلی ݙو کاراں ہن انہاں دیاں۔ کرسیاں سٹ کے ٻاہروں ٻہہ ونڄݨا، ݙوہیں کاراں ٻاہروں کھڑا ݙیوݨیاں۔ اے ساکوں تہاکوں جیڑھی شے نظردی پئی ہوندی ہے، او آدمی بے شک آکھے کہ میݙا اے مطلب نہیں، لیکن جیڑھا اللہ تعالیٰ ہے، او ساݙی نیت ڄاݨدا پیا ہوندے۔ ساݙی نیت کیا ہے گاڑی کوں ٻاہروں کھڑا ݙیوݨ دی بجائے ایندے اندر اوندی جگہ ہی ہے پئی؟ کیا دماغ اچ کتھیں اے تاں نہیں کہ اندھے بندے دے اتے اثر پووے کہ بھئی اے ماشاءاللہ۔ یار، مطلب کیا ضرورت ہے ایسے چیزیں کوں عکس بند کر کریں لوگاں دے سامݨے رکھݨ دی؟ توں ݙاݙے احمد بخش کوں، ہک ہمسائے کوں مٹھائی کھویندا پئیں یا مٹھائی ݙیندا پئیں، اے چیزاں آف the camera کرݨ والیاں چیزاں نے یار۔ یار محمد شہزاد، اللہ تعالیٰ کوں ناراض تھیوݨ دے وچ کوئی دیر نہیں لڳدی۔ ولا اے ذہن اچ رکھیں، ہے او اللہ جئیں تیکوں اے سارا کجھ ݙتے اور او کھسݨ دے اتے آوے۔ تیݙا کیا خیال ہے، بہادر شاہ ظفر جیڑھا مغل حکمران ہا آخری، اوندی اتنا جمع پونجی، جائیداد، جگیر کائنا ہوسی جیڑھی او کھا سڳے ہا یا اوندیاں ست نسلاں کھا سڳن ہا؟ او ذات بابرکات ایسے حالات بݨا ݙیندی ہے کہ یقین کرو اوندے پوترے کوں دنیا نے بھیک منگدا ہویا ݙٹھے۔ کتھاں محل، کتھاں جاگیراں، کتھاں جائیداداں، جیڑھا ظاہر ہے مغلیہ بادشاہ ہا۔ اوندی ݙوجھی نسل، یعنی پتر نہ پوترے، بھیک منگدے ہن ڳلیاں وچ۔ اور اے تاریخ لکھیا لاتھے، ݙیکھ گھنائے۔ اے عارضی جہان ہے بھائی جان۔ ہݨ ہک بندہ او وی تے آ جئیں ایہا کار ویچی ہے۔ او تساں کنے 2.5 سال، 3 سال جونیئر ہے۔ لیکن تساں اے ݙیکھو، تساں آلٹو دے اتے ودے ہوئے، او ہونڈا سیوک دے اتے ودا۔ ہوں سیوک ویچی ہے، تساں گھدی ہے۔ ہوندے ٹک ٹاک، ہوندا انسٹاگرام، ہوندے ݙو یوٹیوب دے چینل۔ ونڄ کے ݙیکھو، اوندے اتے تہاکوں کتھائیں ذکر نہ ملسی کہ میں سیوک گھدی ہے یا سیوک میں ویچی ہے۔ تساں آپ ݙسیندے کھڑے ہاوے، ایں بندے نے سیوک تہاکوں ویچی ہے، فارچونر گھدے نے۔ جیڑھا تساں کار گھن آئے ہو، ہیندی ڈبل ٹرپل قیمت دا ہے فارچونر۔ اوندے ولاگ اچ، اوندی ویڈیوز اچ کہیں سے ݙٹھا کہ اوں کوئی شیخی ماری ہووے، کوئی مطلب ہے شوشہ بݨایا ہووے؟ ٹک ٹاک تے آئے، وائرل تھئے، سٹار بݨے۔ اڄ او تہاݙے نال نال ہے، بلکہ میں تاں آکھساں کہ حیثیت تساں کنے اڳوں ہے، ہوندی وکݨ والی چیز تساں گھن آئے ہو تاں تساں پھوت ٻیٹھے مریندو۔ تہاݙا کم از کم 3 مہینے کنے ایہا سیوک، ایہا سیوک۔ ہݨ آ ڳئی ہے تے کوئی چوتھا ولاگ ہے جیڑھا ہی سیوک دے اتے کھڑے چا۔ کہیں کوں دروازہ کھول پئے ݙکھلیندو، کہیں ویلے ٻاہروں نکل تے پئے ݙکھلیندو۔ اے کروز اے، اے اوبا اے، اے اوبا اے۔ ہݨ بندے سارے ڳئے پئے، ہݨ امی کوں کار ݙکھلیندے ہیں۔ بھائی یار، پلیز۔ میکوں اے ݙر ہے کہ کتھیں اللہ انہاں کوں کہیں ٻئے زمرے چ نہ گھن گھنے تہاݙیاں ڳالھیں کوں۔ اوں وقت کنے ݙرو۔ بہرحال، میں ولا آکھساں کہ میری ویڈیوز یا انہاں دے وچ جیڑھی ڈسکشن ہوندی ہے، اینکوں پازیٹیو گھدا کرو، کہیں دے اتے میں تنقید نہیں کھڑا کریندا۔ میں بھرا سمجھ کے تہاکوں آہدا کھڑاں کہ اوں ذات کنے، اوں ذات دے حساب کتاب کنے اساں جیڑھے تھوڑے ہوں، او حساب کتاب تے نہ آوے۔ تھی سڳدے کوئی ایہو جئی عمل ساݙے کولوں تھی ونڄے جیندے اتے او ناراض تھی پوے۔ کل ویڈیو بݨیسوں، آخری ݙینہوار ہے 2022 دا، میں اوندے وچ تہاکوں عالمی، ملکی اور لوکل لیول تے جیڑھے جیڑھے وݙے وݙے واقعات تھئن، انہاں دے متعلق تفصیل نال ویڈیو بݨیساں۔ 2022 دا جائزہ گھنسوں آخری ݙینہہ دے حوالے نال۔ انتظار کریسو میری اوں ویڈیو دا۔ ملسوں بشرط زندگی کل ہک نویں ویڈیو دے وچ۔ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔